بلوچستان ءِ ضلع قلعہ عبداللہ ءَ ایف سی نارتھ، اے این ایف ءُ سول ادارہاں ہمگرنچ آپریشن ءَ 600 در قانونی وڑ ءَ کاشت کتگیں بنگ ءِ فصل تلف کتگ۔ بلوچستان ءَ گیش 605 ایکڑ رقبہ ءِ سرا بنگ ءِ در قانونی کاشت ءِ ہلاپ آپریشن تیزی ءَ چہ برجاہ اِنت۔ اے آپریشن ایف سی نارتھ ءُ ڈپٹی کمشنر قلعہ عبداللہ ءِ نگرانی ءَ کنگ بوہگا اِنت۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ چین ءَ چہ دوستی پاکستان ءِ خارجہ پالیسی ءِ بنیادی ستون اِنت، چین ءَ ہر جیڑہانی وہد ءَ پاکستان ءِ کمک کتگ۔ دوحہ ءَ صدر آصف علی زرداری ءَ چین ءِ اداروکی صدر ہان ژنگ ءَ چہ گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ صدر مملکت ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین براتانہ ءُ ہرچ موسم ءَ اسٹریٹجک شراکت داری کناں۔ صدر آصف علی زرداری ءَ ہرچ مشکل ءِ وہد ءَ پاکستان ءِ گوما کمک کنگ ءَ پد چین ءِ شکر ءُ منت گپتگ۔ سندھ ءَ ڈینگی ءِ تپ ءِ جاور روچ پہ روچ ءَ نگیگ بوان اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ڈینگی ءِ چار دگہ نادراہ بیران بوتگ۔ تنیگت ءَ تیوگیں صوبہ ءَ ڈینگی ءِ 20 نادراہ بیران۔ یک روچے ءِ تہا 1200 نوکیں کیس رپورٹ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ گوشتگ کہ سیاحت ءِ دیمروی ءِ ہاترا ترجیحی بنیاد ءَ جوانیں سفری آسراتی پجار بوہگا اِنت۔ اسلام آباد مری ایکسپریس وے منصوبگ ءِ سرجمیں حتمی مراحل ءَ داخل بوتگ۔ مزن وزیر ایشی ءِ زوت بنگیج ءَ کنت۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ اسلام آباد مری ایکسپریس وے ءِ تر ءُ تاب کتگ۔ وفاقی وزیر مصدق ملک ءَ گوشتگ کہ معیشت ءِ ترقی ءِ واستہ اشرفیہ ءِ غلبہ پروشگ المی اِنت۔ فیوچر سمٹ ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ کراچی شہریاں لاہور ءِ اسموگ ءِ اندازہ نہ اِنت۔ اسموگ ءَ چہ زندگی ءِ ہفت بگر داں ہشت سال کم بیت۔ عوام ءَ پرائمری ہیلتھ کیئر دئیگ ہچ مشکل نہ اِنت۔ شریں نوکری ہما وہد ءَ رسیت، وہدے کہ نجی شعبہ ءَ ترقی رسیت، سرکار کجا چہ نوکری بدنت۔ طورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی داں ہم بند اِنت۔ کسٹم بنشون ءِ ردا تجارتی گزرگاہ ءِ بندش ءِ سبب ءَ بازیں گاڑیانی دراجیں قطارے لگتگ۔ حکام ءِ ردا پاکستان، افغانستان ءَ سیمنٹ، ادویات، کپڑا، تازہ پھل ءُ سبزیاں ہواریں دگہ چیزاں برآمد کنت، وہدے کہ پاکستان ءَ چہ کوئلہ، سوپ اسٹون، خشک ءُ تازہ پھل بشمول بازیں چیز درآمد کنگ بیت۔ خیبر پختونخوا ءَ غیر قانونی وڑا مقیم افغان باشندہانی گیش بوؤکیں کچ ءِ سرا قانونی نافذ کنگ ءِ ادارہانی تحفظات درشان کتگ اَنت۔ محکمہ داخلہ خیبر پختونخوا پولیس ءَ صوبائی اسمبلی ءِ اسپیشل سیکیورٹی کمیٹی ءَ بریفنگ دیان ءَ گوشتگ کہ پنجاب ءُ آزاد کشمیر ءَ کریک ڈاؤن ءَ پد ہزاراں افغان شہریانی خیبر پختونخوا ءَ رہائش اختیار کتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ دمگ ءَ بوؤکیں بازیں جرائم ءُ ناشرکاری ءِ کارروائیانی تہا غیر قانونی افغان باشندہانی براہ راست ہوار بوؤکیں شواہد رستگ اَنت۔ ڈیرہ بگٹی ءِ دمگ بیکڑہ دگ ءِ کنڈ ءَ بار ودی سرنگ ءِ تراک ءَ دو لیویز اہلکار شہید بوتگ۔ پولیس ءُ سیکیورٹی فورسز ءَ ویل جاہ ءَ سر بوان ءَ لاش اسپتال ءَ سر کتگ ءُ دمگ ءَ آپریشن بندات کتگ۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ءَ دو دستی بمب تراک بوتگ، چوشکہ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ پولیس حکام ءِ ردا منگل ءِ شپ ءَ اے ویل پیش اتکگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ءُ ایف سی ویل جاہ ءَ سر بوتگ ءُ ارش کنوکاں شوہاز برجاہ اِنت۔ بلوچستان حکومت ءَ ضلع پشین ءَ 15 روچانی ہاترا دفعہ 144 نافذ کنگ ءِ جار جتگ۔ بنشون ءِ ردا محکمہ داخلہ بلوچستان ءَ ضلع پشین ءَ دفعہ 144 ءِ نافذ ءِ ہاترا نوٹیفکیشن شنگ کتگ۔ ایشی ءِ ردا سلاہ نمائش، جلسہ، جلوس، دھرنا یا پنچ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگ۔ صدر مملکت ءِ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انٹونیو گوٹرس ءَ چہ دوحہ ءَ گند ءُ نند بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ میان استمانی چیلنجز ءَ چہ ٹہینگ ءَ سیکرٹری جنرل ءِ سروک ءُ پاکستان ءِ ہاترا یکشل ءَ پلہ مرزی ساڑاتگ۔ جموں کشمیر ءِ دیرینہ تنازعہ ءِ منصفانہ حل ءُ اقوام متحدہ ءِ قراردادانی سرا عمل درآمد ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ مزن وزیر 8 نومبر ءَ یک روچے تر ءُ تاب ءِ ہاترا آذربائیجان ءَ سر بیت۔ سفارتی بنشون ءِ ردا تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف آذربائیجان ءِ یوم فتح ءِ مراگش ءَ ساڑی بیت۔ بنشون ءَ اے ہم گوشتگ کہ تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف ءَ آذربائیجان ءِ صدر الہام علوی ءُ آذربائیجان ءِ سروک ءَ ابید ترکیہ ءِ صدر رجب طیب اردوان ءَ چہ ہم گند ءُ نند کنت۔ ڈسکہ ءِ دمگ اٹھایا ءِ نزیک ناشناسیں کار ءِ ٹکر ءَ چہ راہگیر بیران بوتگ۔ تیز کار ءِ بے قابو بوان ءَ راہگیر ءَ لپاشتگ ءُ زبیر نامی مردمے بیران بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ءِ اعلی حکام ءُ ریسکیو ٹیمز ویل جاہ ءَ سر بوتگ اَنت۔ کراچی ءَ فیوچر سمٹ ءَ چہ تران کنان ءَ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ گوشتگ کہ حکومت ءَ 24 سرکاری ادارہانی نجکاری ءِ فیصلہ کتگ، وہدے کہ پی ٹی I ءِ اے نجکاری رؤکیں سال ءَ سرجم کنگ بنت۔ عالمی ریٹنگ ایجنسیاں پاکستان ءِ معاشی گہتری ءِ اعتراف کتگ۔